او سوہنا کشمیر میرا، او سوہنا کشمیر میرا، کشمیر میرا، کب واپس آؤ گے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اساں اج آئے ہاں جی کھریٹہ اور ماڑے نال ہن وقار صاحب۔ السلام علیکم وقار بھائی۔ وعلیکم السلام۔ اور جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ او مائک ادھر ہے، کدھر بولے؟ ٹھیک ٹھاک جی، جناب۔ ہاں، تے اساں ایک خوبصورت منظر تساں کی دسنے ہاں۔ اساں کھریٹہ بازار ہاں، تے بڑا خوبصورت موسم بنیا ہویا سی، تے میں کہیا چلو دسنے آں۔ تے نال ایک چھوٹا جہا بچہ سی، اس نال اساں کوئی تھوڑا جہا شغل میلہ لانا چاہنے ساں، لیکن اس ماسک ہی لائی چھوڑیا، تے چلو اساں تساں کی ویڈیو دسنے آں۔